بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ اساں اتھائیں ہک بزرگ کولوں حاضر تھئے ہیں۔ بزرگ دا ہک مسئلہ ہا، پہلے پچھسوں، کیا حال ہے سئیں تہاݙا؟ خیر ہے سئیں۔ تہاݙا ناں کیا ہے؟ سر، میرا ناں غلام حیدر ہے سئیں۔ اچھا، غلام حیدر چاچا، اے ݙسا، تیݙا اصل مسئلہ کیا ہے؟ میرا مسئلہ ہے سئیں، میرے جا ہے پیو ݙاݙے آلی۔ صحیح ہے۔ تے پتر میکوں کڈھیندے کھڑن، کٹیندے کھڑن، مریندے کھڑن۔ صحیح ہے۔ او آہدن توں اتھوں نکل ونڄ۔ صحیح ہے۔ میرا مسئلہ ہے، میں ایہو حل میرا نہیں تھیندا پیا سئیں، میں دھرکدا وداں، بھڄدا وداں، میکوں آہدن گھر جیڑھے ویلے آہدن۔ او کیڑھا پتر ہے جیڑھا کٹیندے؟ او منیر ہے سئیں، منیر، منیر ہے۔ اچھا۔ او رکشے تے ہوندے۔ اچھا، او کٹیندے؟ ہاں، او کٹیندے سئیں۔ اچھا، او جا جیڑھی ہے، او کیندے ناں ہے؟ او جا میرے پیو دے ناں ہے سئیں۔ میرے پیو دے ناں ہے، میکوں ݙے ڳیا مقصد ہے۔ اچھا۔ میں انہیں کوں آکھیا، یار، میرے پیو دے ناں ہے، میکوں حصہ ݙیو۔ صحیح ہے۔ اے میکوں حصہ تے حصہ ٻاہوݨ نہیں ݙیندے۔ مطلب ہے، او حق تاں تیݙا بݨدے، جی، جی، پراپرٹی تیݙی ہے۔ جی، جی، جی۔ او شادی شدہ ہے، بغیر شادی؟ بغیر شادی دے، بغیر شادی دے۔ شادی تے میں اوکوں آکھیم، او پرنیندا نہ۔ اچھا۔ او چھوہر بازی دی لائن اچ ہا سئیں۔ صحیح ہے۔ او پرنیندا نہ۔ صحیح ہے۔ میں اوکوں آکھیا، شریعت دا مسئلہ میں پورا کیتا۔ صحیح، بھئی توں شادی کر۔ شادی کر۔ ہݨ او چاہے آہدے توں ایں گھر اچ نہ ہو۔ او آہدے میں ایں گھر اچ توں نہ ہو، توں اے میرا گھر ہے، میں شادی کریساں تے میں اتھائیں ٻہساں۔ اچھا، توں نکل ونڄ۔ توں نکل ونڄ اتھوں۔ او جا تاں مطلب تیݙی ہے۔ جی، جی، جا میرے پیو دی ہے۔ اچھا، اے ݙسو، ڈی پی او صاحب کوں جو مسئلہ ݙسیا ہوئے، کیا تھیا؟ میں سئیں ڈی پی او صاحب دے پیش تھیاں سئیں، صاحب دا اللہ بھلا کرے، اوں آرڈر ݙتے پولیس کوں سئیں، انہیں کوں کٹ کے کڈھو۔ اچھا۔ ٻیا چھوٹا ہی نال رہندے۔ اچھا۔ اوں آکھے، انہیں کوں کٹ کے کڈھو، ایں ٻڈھے کوں ٻلھاؤ۔ صحیح ہے، لیکن انہاں نہیں ٻلھایا۔ میکوں نہیں ٻلھایا اڄاں تاݨی۔ پولیس والے رابطہ کیتے؟ نہ، پولیس والے اڄاں تاݨی میرے نال رابطہ نہیں کریندے، رابطہ کریندے کھڑن، مقصد او آہدن توں نکل۔ کون، پولیس والے آہدن؟ پولیس والے آہدن توں نکل، تیکوں لکھ روپیہ گھنا ݙیندے ہیں۔ اچھا۔ تے توں اتھوں نکل ونڄ۔ میں آکھیا میں لکھ چا کریساں، میری بالک دھی ہے۔ صحیح ہے۔ تے میری چھوٹی ننڈھی ذال ہے، میکوں اے محلے دار ݙیندن۔ صحیح۔ اللہ واسطے۔ صحیح ہے۔ تے اتھاں میکوں کون ݙیندے سستی وستی؟ میں اتھاں تے کوئی نہیں ݙیندا میکوں۔ صحیح ہے۔ جی، جی۔ اچھا، مطلب ہے کہ ڈی پی او صاحب آرڈر ݙتے کہ بھئی تساں ایں بزرگ کوں ایندے گھر ٻلھاؤ۔ جی، جی۔ لیکن اوں آکھے، اوندا بھلا تھیوے، اوندے ٻچڑے جیون، اللہ بھاویں، میں اوکوں دعائیں کرنا۔ ہݨ تیݙا حالی کم جو نہیں تھیا، ڈی پی او صاحب کوں چاہے وا، ڈی پی او صاحب کوں پیغام ݙے۔ ڈی پی او صاحب کوں ایہو کجھ آہدا پیاں سئیں، او آہدن لکھ روپیہ گھنو، توں اٹھی ونڄ۔ اچھا۔ میں آکھیا، یار مہربانی کرو، تساں میکوں لکھ مکھ نہ ݙیو۔ صحیح ہے۔ میری بالک دھی ہے، میں کتھاں گھن ونڄاں؟ اچھا، حالت اے ہے کہ مطلب او کتنا بدبخت ٹائم ہوندے کہ جیڑھے ویلے اولاد اپݨے پیو ماء اور بزرگیں دے اتے ہتھ اٹھیندی ہے، معاشرے دے وچ اے انتہائی گھٹیا ترین فعل ہے۔ اللہ اور اللہ دے رسول کوں ناراض کرݨ ہے کہ جیڑھے ویلے بزرگ پیو ماء نال اتنا ظلم تھیوے۔ ݙوجھی گزارش اے ہے کہ ڈی پی او صاحب کھلی کچہری تشریف گھن آئے ہن تونسہ شریف دے وچ، تے بزرگ اوں ویلے پیش تھئے ہن۔ ڈی پی او صاحب نے حکم جاری کیتا کہ بھئی ایں بزرگ کوں ایندی جا تے ایندے گھر اچ ٻلھاؤ، ایندے پتریں کوں کڈھو۔ لیکن او بقول بزرگ دے تساں سݨیا ہوسی کہ او آہدے کھڑن کہ بھئی ہتھوں پولیس والے میکوں آہدن کہ توں لکھ روپیہ گھن، توں اتھوں نکل ونڄ، اے ٻیٹھے رہون۔ تاں ایندا مطلب اے ہے کہ ڈی پی او صاحب دے حکم نامے دے اتے تعمیل حالی تک وی نہیں تھئی۔ جی۔ تاں اے افسوس اور زیادتی دا مقام ہے کہ حالی تک ہک ٻہوں وݙے افسر دا آکھݨ وی نہیں منیا ڳیا، حکم بجا نہیں لایا ڳیا، بلکہ حکم عدولی کیتی ڳئی ہے۔ تاں چاچا، میں سنوار والے ݙیہاڑے کرایہ منگساں، پنساں، میں ولا ہی پیش تھیساں۔ تساں ڈی پی او صاحب؟ ہاں، ڈی پی او صاحب کنوں میں پیش تھیساں، اتھائیں دیرے۔ دیرے غازی خان۔ میرے کولوں کرایہ کوئی نہیں، ٹکا ہی کوئی نہیں میرے کولوں۔ صحیح ہے۔ میں پنساں، منگساں، تائیں کنے ادھار چیساں، ادھار چیساں۔ صحیح۔ ولا ہی صاحب دے پیش تھیندا میں۔ صحیح ہے۔ جو میرا کم حل نہیں تھیا، اونکوں میں ݙسیساں۔ ٹھیک ہے۔ تساں آرڈر ݙے تے میکوں اڄاں میرا کم میرا کم نہیں تھیا۔ میرا کم نہیں تھیا۔ ڈی پی او صاحب تک ایں ویڈیو کوں ضرور پہنچاوݨے، زیادہ کنے زیادہ شیئر کرݨے اور ایں بزرگ دی داد رسی ضرور کرواوݨی ہے۔ حالانکہ قانون وی موجود ہوون اور قانون دے اتے امپلیمنٹیشن نہ تھیوے تاں ایک بہت بڑی زیادتی ہے۔ اور سارے پاکستان دے وچ اصول وی موجود ہن، قوانین وی موجود ہن، لیکن انہیں قوانین دے اتے کوئی وی عمل درآمد نہیں ہوندا۔ اپݨا احتساب اساں کروں، میں اپݨا، تساں اپݨا، کہ اساں کتنے فیصد اپݨی ریاست دے قوانین کوں فالو کریندے ہیں۔ اے قریشی کھڑے سئیں، اختر قریشی کھڑے۔ جی ہاں۔ اختر قریشی کھڑے سئیں، او اے سئیں صاحب دا لیڈر، اچھا۔ کلارک اے۔ جی ہاں۔ کلارک اے، اوہو انہیں دا آکھیا منی کھڑن پولیس والے۔ اچھا۔ پولیس پتر تیرا پیسے ݙیندے، چکریندے پتے انہیں کوں پیسے ݙیندے، انہیں کوں جیڑھا کم کریندے، رکشے تے چا ویندے، انہیں کوں ٹیکسی ملیندے، رناں ملیندے۔ اچھا۔ ہاں، رناں ملیندے، میکوں پتہ کائنی۔ اچھا۔ ہاں، ہاں، کم ایہو کریندے۔ اچھا۔ کم ایہو ݙو نمبرا کریندے سی انہیں نال۔ او پتر تہاݙا؟ پتر میݙا، او مقصد ہے اونکوں رناں ملیندے، پتہ نہیں جیب کریندے سی، اختر قریشی ناں ہے سی۔ اللہ اکبر۔ بس، او قریشی اوندے نال تھیا کھڑے، تھاݨے تاݨی اوہو ویندے سی، انہیں تھاݨیدار کوں اوہو ونڄ آہدے۔ ٹھیک ہے۔ یار مہربانی کر اللہ واسطے، یتیم ہے، یتیمیں دا کم اے نہیں ہوندا۔ صحیح ڳالھ۔ جو پیو ماء کوں کٹن۔ صحیح ڳالھ، صحیح۔ میری ویڈیو ہی بھری ہوئی ہے، میری ویڈیو محلے والے میری ویڈیو ہی بھر ڳئے، میکوں گھلی ودا۔ اچھا۔ ہاں، محلے والے میکوں ݙیہدے کھڑے ہن۔ ہݨ چا آہدے تھاݨیدار، توں آہدے محلے دار دا آکھݨ تیرا منی کھڑن، محلے دار آہدن، توں لکھ روپیہ گھن تے توں اٹھی وے۔ میں کہ محلے دار اوں ویلے میکوں چھڑیندے نہیں۔ صحیح ہے۔ ہاں۔ ایں ویڈیو کوں زیادہ کی زیادہ شیئر کریسو اور ڈی پی او صاحب تک ضرور پہنچیسو۔ اللہ حافظ و ناصر۔